ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئۆزلىرىنى قىسقىچە تونۇشتۇرغان بولسا. مېنىڭ ئىسمىم قۇددۇس ھاپىز. مەن شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ ۋىلايىتى، كەلپىن ناھىيەسى، يۈرچى يېزا يۇقىرى ئايمىقىدىن. مەن 1997-يىلى 6-ئايغا 30 بولغاندا تۈركىيەگە كەلدىم. تۈركىيەگە كەلگەندىن كېيىن، 2018-يىلى كەلگەن ۋاقتىدا، ياق، 2015-يىلى. 2015-يىلى 8-ئاينىڭ 30-كۈنىگە قەدەر، 26-كۈنىگە قەدەر مەن ئائىلىدە ئانچە-مۇنچە بىر كۆرۈشەتتىم. ئەمما ئاشۇ يىلى كەلگەندىن باشلاپلا ئائىلەمدىكىلەرنى خىتاينىڭكى ساقچىلىرى قىستاپ، مېنى قايتۇرۇپ كېلىشكە قارىتا مېنىڭ بۇ يەردىكى ئۆي ئادرېسىمنى، تېلېفون نومۇرۇمنى ھەممىنى سورىدى ئۇلاردىن. بۇ ھەقتە ئۇلار ماڭا خەۋەر بەردى. مەن دېدىمكى، مېنىڭ بىر ئىنسان، مەن بىر ئىنسان، مېنىڭ بۇ يەردە ئۆزۈمنى قوغداش ھەققىم بار. ئۆي ئادرېسىنى بېرىش ھەققىم ھەرگىزمۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئۇنى ئېيتقانلار. تېلېفون نومۇرىنى ھەم بېرەلمەيمەن. بەرسەممۇ ئۇنى يېقىندا ئۆزگەرتىمەن، ئۆي ئادرېسىمنى ئۆزگەرتىمەن، ئۇ ۋاقىتتا يەنە بەرىبىر بولمايدۇ. ئەمما نېمە بولسا بولسۇن، مەن بىر ئىنسان بولغاندىن كېيىن ئۆزۈم قوغداش ھەققىم بار. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ سوراش ھەققى يوق خىتاينىڭكى. ئۇلار ئېيتقان مۇشۇ گەپنى دەپ ئۇلارغا ئۇنى دېدىم. ئاندىن ئۇلار ئاندىن تەكرار قىساۋەردى. ئالاقە قىلىپ دەرھال قايتا كىرىشكە قارىتا يول ماڭىسەن دەپ. مەن بۇ ئەھۋالنى دەرھاللا تۈركىيە ھۆكۈمىتىگە ئۇقتۇردۇم. ئۇقتۇرغاندىن كېيىن بىر ئاي ئۆتتى، ئىشلەپ باققاندىن بىر خەت كەلدى ماڭا. دېدىكى، سەن بىزنىڭكى نوپۇسىمىزدا، ئۇنداق بولغاندىكىن خىتاينىڭ ئۇنداق سېنى ئەپ كېلىدىغان ھەققى يوق، دېگەن مەنىدە مانا بۇ خەتنى بەرگەن بولدى. سىلەر تۈركىيە ۋەتەندىشى؟ ھە. كۆچۈرسە ۋەتەنداش. ھە، مەن 2010-يىلى تۈركىيە ۋەتەندىشى بولدۇم. دېمەك، مۇشۇ ئەھۋالدا مېنى ھە دېگەندە بۇ يەرگە زورىۋاللىق ئىشلىتىپ، مېنى قايتۇرۇپ كىرىش ئۈچۈن ئۇرۇندى. مېنىڭكى ۋەتەندە ھازىر تۆت بالام بار، بەش بالام بار. سىلەر ۋەتەندە كۆرۈشەلمىگىلى قانچىلىك بولدى ھازىر؟ ئۇلار كۆرۈشەلمىگىلى ھازىر قېنى 2015-يىلدىن بۇيان كۆرۈشەلمىدىم. ئۇلار تېلېفون ھەم قىلالمىدى، تېلېفون ھەم ئالالمىدى. ئۇلارنىڭكى چوڭى ئوسمان قارى، ئۇنىڭدىن كىچىكى باھارگۈل، ئۇنىڭدىن كىچىكى ھازىرقى ئايالدىن قەيسەر، ئۇنىڭدىن كىچىكى ئەكبەر، يەنە بىر كىچىكى ھۆرلۇقا، ئەڭ ئاخىرقى قىزىم ئەمدى. بۇ بالىلار بىلەن 4 يىلدىن بۇيان، 3 يىلغا يېقىن ئەمدى، 3 يىل ئېشىپ كەتتى دېسەك بولىدۇ، 2018 ھازىر. ھېچقانداق قىلىپ تېلېفون ئالاقىمىزمۇ يوق، باشقا ئالاقىمىزمۇ يوق. جىمجىتلا يوقاپ كەتتى. ئۇلار ھازىر خىتاي تۈرمىسىدىمۇ، يا بولمىسا جازا لاگېرىدىمۇ، قانداق ھاياتمۇ، ھېچقانداق قىلىپ ئۇقالمىدىم. مەن خەۋەرسىز ھازىر بالىلاردىن. ئۇندىن باشقا مېنىڭ تۇغقانلىرىممۇ بار بىر مۇنچە. ئۇلار بىلەنمۇ كۆرۈشەلمىدىم. بالىلىرىنىڭ ئائىلىسى بارمۇ يوقمۇ؟ ئائىلىسى بالىلىرى بار ئىدى. شۇ كۈيئوغۇللىرىنىڭ ئوسمان قارىنىڭكى ئائىلىسى بار ئىدى، ئۇنىڭكى ئۇ ئائىلىگە ئارىلىشىپ كەتتى ئايالى بىلەن. ئەمما قەيسەرجان ئۆيلەنگەن، ئۇنىڭكى بىر قىزى بار ئىدى. ئۇلار ھازىر نېمە ئەھۋالدا، ئۇنىڭ كۈيئوغلىنىڭ ئىسمى سىراجىدىن، كىچىك قىزىمنىڭكى يولدىشى بولىدۇ. ئاۋۇ ئوسمان قەيسەرجاننىڭكى ئىسمىنى نېمە ئىدى، ئايالىنىڭ ئىسمىنى بىلەلمەي قالدىم، ئۇنتۇپ قاپتىمەن. شۇنداق قىلىپ، بۇلار بىلەن ھېچقايسى كۆرۈشەلمىدىم. يا تېلېفون يوق، يا خەت يوق، يا ئىنتېرنېت دېگەن يوق. جىمجىتلا. ئۇلار ئەمدى قانداق ئەھۋال ياشاۋاتىدۇ، بىر ئاللا بىلىدۇ. ئۇنىڭكى باشقا سىزنىڭ ئاكا-ئىنى تۇغقانلىرىنىڭكى؟ ھە، باشقا ئەمدى تۇغقانلىرىمىزنى قالغاندا ئەمدى ئاۋارىز ئايدىكىمىز بىزنىڭكى تۇغقانلىرىمىزدىن بىرسى، ئۇ كىشى ھازىر ھاياتمۇ، قانداق ئۇنى بىلمەيمەن. ئۇندىن باشقا ئەمدى ئابلاي نۇسلى، ئۇ كىشىمۇ ۋاپات بولدى، ئەمما بالىلىرى بار. ئۇندىن باشقا بىر ئائىلە تونۇشلىرىم بار، ئۇلارنىڭ ئەمدى ئۆي ئىشلىرى بار. ئۇلارنىڭ بالىلىرى ھېچقانداق يۈرۈۋاتقاندا، مەيلى ئۇرۇق-تۇغقان بولسۇن، مەيلى دوست-بۇرادەر بولسۇن، ھېچبىرسىنى كۆرۈشەلمىدىم. مەن بۇ يەردە تىكەندە يالغۇز ياشاۋاتىمەن، يېڭىدىن ئۆيلەندىم. ئەمما ۋەتەندىكىلەردىن ھېچقانداق خەۋەرسىز قالدىم. سىز بۇ ھەقتە باشقا بىر ئورگانلارغا ئەرز شىكايەت قىلدىڭىزمۇ، ئىنسان ھەقلىرى؟ مەن بۇ يەردە، بۇ جەھەتتە ئەمدى بىر قېتىم نېمە قىلغان بولدۇم. شۇ قايسى كۈنى بولدى، ئېسىمدىن كېتىپ قاپتۇ. بىر ئىمزا توپلايدىغان ئىش بولدىچۇ؟ بولدى، ۋاقتىنى دېمەي، ئەمدى شۇ ئەرز شىكايەت قىلغىنىڭىز. ئىمزا توپلايدىغان ئىمزا قويۇپ بەردىم. ئىشقىلىپ ھەر كۈنى داۋاملىق مۇشۇ يەردە بىر نەرسە يازىمەن دەپ تەييارلىق قىلدىم ئۆزۈمنى. ئەمما بەزى جەھەتتىن نوپۇس ئىدارىسىگە قارىتا ئۇنچە-مۇنچە بەزى گەپلەرنى قىلغان بولدۇم. ئەمما ئىجتىمائىي ياردەم ئورۇنلىرى بارچۇ بۇ يەردە. ئۇلارغا ئېيتتىم، پۈتۈن ئەھۋالنى، مۇشۇ ئەھۋالنى كۆرۈۋاتىمەن دېدىم مەن. ئۇلارنىڭ خەۋىرى بار، ۋالىيلىقتىن، ماۋۇ قايمۇقاملىقتىن دېگەندە بۇلار بۇ ياقنى چۈشىنىدۇ. ئۇلارغا ئېيتتىم، ئەھۋال، مۇشۇنداق ئەھۋال، دەردىم بار مېنىڭكى دەپ. ئەمدى مېنىڭ تۈركىيە جۇمھۇر باشقانىنىڭ بىزنىڭ سايىن ھۆرمەتلىك ئەردوغانغا دېدىم مەن، مەن مۇشۇ خەتنى بىر نۇسخا ئەردوغاندىن بار، شۇ يالغان خەت ئەرزنىڭچۇ. ئەردوغان بەلكىم شۇ ھاۋالە قىلغان بەلكىم. ئىشلەپ باققاندا بۇ كەلدى ئەمدى. ئەمما ئۇ كىشىلەر خەۋىرى بولسا، بۇنداق كەلمەسلىكى مۇمكىن ئىدى، مېنىڭ پىرېزىدېنتى. دېمەك، بۇ يەردە ئەمدى ئەردوغاننىڭكى بۇ جەھەتتە ئەمدى قىلغان ياخشىلىقىنى ئەمدى ئۇنتۇپ قالساق بولمايدۇ. ئۇ ئادەم ھەرھالدا ئۇيغۇرلار شۇنداق ۋاقىتتا ھەرھالدا ياخشى ئىشنى قىلىۋاتىدۇ. ئەمما ھازىر بۇ مەسىلىدە مېنىڭ مۇشۇ بالىلار كۆرۈشەلمەسلىك مەسىلەم ناھايىتى ئېغىر كەلدى ماڭىچۇ. بىز بۇ يەردە ياشىساق، بىزنىڭكى ئۆزىمىز ئاللا ئاتا قىلغان ھالال زېمىندا ياشىدۇق. بۇ ھالال زېمىنغا خىتاي بىر كاپىرنىڭ كېلىپ ئولتۇرۇش ھەققى يوق ئەمەلىيەتتە. ئۇنىڭكى قانداق قىلسا بىز ئۇنىڭ بىر ئاتىسى يوق، ئاپىسى يوق بىزنىڭ ۋەتەندە. بىر نىجىس خىتاينىڭ بۇ يەرگە كېلىپ بىزنى بوزەك قىلىش ھەققى يوق ئەمەلىيەتتە. بىز بىر ئىنسان يا. ئادەمدە ۋەھشىي يولۋاس ھايۋاننىڭمۇ بالىلىرى بار. ئەي، ۋەھشىي بولسىمۇ بالىلىرى كۆيۈنىدۇ، كۆرۈشىدۇ. ھە، بالىنى ئىزدەپ يۈرۈپ كەينىدىن چېپىپ ماڭىدۇ داۋاملىق. بىز ھەم ئۆزىمىز بالىلىرىغا شۇنداق ئىگە بولالمىساق قانداق بولدى؟ بۇ مەسىلىگە ۋاقىتتا خىتاينىڭ ئىنسان قىياپىتىدە چىققان بىر ھايۋاندىن بەتەر ئىكەنلىكىنى بىلگىلى بولىدۇ ئادەتتە. ئەردوغاندىن بىر ياردەم قىلغان گەپ راست دېسە، ئاياغلاشتۇردۇم. مەن ئەمدى مۇشۇ تېخى بىۋاسىتە كەلمىدى، بىۋاسىتە كەلمىدى. ئەمما مۇشۇنىڭ ئۆزىلا مېنىڭچە تۈركىيە ھۆكۈمىتىنىڭ قىلغان بىر غەمخورلۇقى دەيمەن، چۈشىنىمەن شۇنى. ئەگەر بۇنداق بىر خەت كەلمىگەن بولسا، خىتاي ئاللىقاچان يەپ كېتەتتى، ئەپ كېتەتتى. ئەلۋەتتە. بۇ مەسىلە ئېنىق ئەمدى. شۇنداق بولغاچقا، مەن مىڭ مەرتىبە رازى تۈركىيە جۇمھۇرىيىتىدىن. بۇ مەسىلىگە ۋاقىتتا خىتاينىڭكى قىلغان زوراۋانلىقى، دۈشمەنلىكى ئۇيغۇرلاردا ھەددىدىن زىيادە ئېغىر بولۇۋاتىدۇ ھازىر. ئاڭلاۋاتىمىز. بۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بۇ يەردە ئىشلەۋاتقان تەشكىلاتلىرىمىز بولسۇن، مەيلى ئادەتتىكى پۇقرالار بولسۇنمۇ، بۇ ھۆكۈمەتكە بىر رەھمەت ئېيتىشى كېرەك. بىر، ئىككىنچىدىن، خىتايغا قارشى بولغان نەپرەتنى بارىنى كۈچەيتمىسەك بولمايدۇ ھازىر. بىز سەۋر قىلىلى، سەۋر قىلىلى دېگەن بىلەن ھېچ پۈتمەيدۇ، قاملاشمايدۇ. ئاللامۇ دەيدىغۇ، پەيغەمبىرىمىز دەيدىغۇ، جەننەت نەدە دېسە، قىلىچنىڭ ئاستىدا دەيدۇ. دېمەك، بىز ھازىر قولىمىزدا قىلىچ ئالغان بىر پۇرسەت پەيت كەلدى ھازىر. پىچاق سۆڭىكىگە يەتتى. مۇنداق بولغاندا، بىز يەنىلا خىتايدىن ئۈمىد كۈتىدىغان ئىش قىلساق، ئىنتايىن رەزىللىك بولىدۇ بىزنىڭ ۋاقتىمىز خىتاينىڭ ئالدىدا. پۈتۈن دۇنيا بىزنى نەپرەتلىنىدىكى، بىز ياخشى يېقىن تۇرمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىم نەرسە نېمە دېگەندە، قولىمىزغا قورال ئېلىش، بىۋاسىتە خىتايغا قارشى ھەرىكەتكە ئۆتۈش. بىزنىڭ بۇندىن باشقا چىقىش يولىمىز يوق. مۇرەسسە، ئۇ دېگەن گەپلەرنىڭ ھەممىسى نۆلگە تەڭ. خىتاينىڭ ئۆزىمۇ دەيدۇ. ئىنقىلاب قىلىش، مېھمان چاقىرىش، زىياپەت بېرىش ئەمەس دەيدۇ، ماۋزۇ خىتاينىڭ گېپى بۇ ئەمدى. ئىنقىلاب بىر سىنىپ، بىر سىنىپنى ئارتۇقچە زورىۋانلىق ھەرىكەت دەيدۇ. دېمەك، مۇشۇ ئۆزىلا خىتاينىڭ ئەشۇ پەلسەپىسى بىزگىمۇ ماس كېلىدۇ بىر ھېسابتا. بىز بۇ يەردە خامخۇدا قىلىپ، خىتاينى ئۈمىدكە ئولتۇرغىنىمىزدا خىتاي ئاللىقاچان تەييارلىنىپ بولدى. بىز يەپ كەلسە يەپ كېلىدىكى، ھەرگىزمۇ بىزگە ياخشى قىلمايدۇ. ئۇ بىر كاپىر يا ئۇ. كاپىردىن مۇسۇلمانغا قانداق ياخشى كېلىدۇ؟ ھەرگىز ياخشى كېلىدىغان يا بار. مەۋجۇت ئەمەس بۇنداق ئەھۋال دېگەندىن. بىز ئۇنداق خامخۇدا قىلساق بولمايدۇ بۇ يەرگە. شۇنىڭ ئۈچۈن مەن ھېلى ئېيتتىم. مەن بالىلىرىم بىلەن، تۇغقانلىرىم بىلەن، دوستلىرىم بىلەن كۆرۈشەلمىدىم 4 يىلدىن، 3 يىلدىن بۇيان. مەن بۇ جەھەتتە ئىشى يۈرىكىم قان ئاقىدۇ، ھازىر يىغلىساممۇ، كۈلسەممۇ، ياخشى كۆرۈپتىكى. بۇ جەھەتتە قانداق ناھايىتى جىق، ئاللادىن تىلەيمەنكى، بۇنى ئاللا ئۆزى ئاسان قىلمىسا، باشقا ئىشلار بىر يەنە بىر يەردە تاپقىلى لېكىن ئىنسان ھەقلىرى جەمئىيىتى، مەيلى ئەردوغان بولسۇن، بۇ جەھەتتە مېنىمۇ بىر ئىنسان قاتارىدا كۆرگەن بولسا، مۇشۇ جەھەتتە بىر ھەرىكەتكە ئۆتسە، مەن شۇ بالىلىرىم بىلەن، تۇغقانلىرىم بىلەن، باشقىلار بىلەن كۆرۈشۈۋالسام، بىزنىڭ بۇ يەردە ئەمدى ئىنسان بولغانغا يارىشا بىر ئەركىن ياشاش ھەققىمىز بار. شۇنىڭ ئۈچۈن بۇ جەھەتتە مەن ھەممىلەردىن تەلەپ قىلىمەنكى، بۇ ئىشنى ئۇلار سەل قارىمىسا، مەن خىتايدىن ھەر بىر بالا ئۈچۈن نەچچە مىڭ خىتاينى بەدەل قىلسام قىلىمەنكى، بوش قويمايمەن بۇ ئىشكە ۋاقىتتا، بوش تۇرمايمەن. جېنىم پىدا بۇ ئىشكە ۋاقىتتا. قانغا قان، جانغا جان دەپ بۇ قۇرئان كەرىمدىمۇ بار. مۇنداق بولغاندىن كېيىن بىز بۇ يەرگە ۋاقىتتا سۇس تۇرۇپ، بوش تۇرۇپ ئۆتسەك بولمايدۇ. مەن ئەردوغاندىن، ئىنسان ھەقلىرى جەمئىيىتىدىن بۇ مەسىلىگە ۋاقىتتا جىددىي قارىشىنى، ھەم شۇ خوتۇن بالىلىرىم ۋە شۇ ئۇرۇق-تۇغقانلىرىمنى كۆرۈشۈمگە پۇرسەت بېرىشىنى، ھەتتا بۇ يولغا بىر يېقىن ياردەملىشىپ، مۇشۇ ئىشنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن ئوبدانراق بىر ياردەم قىلىشنى تەلەپ قىلىمەن.